بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعرات 18 جمادی الاول، 21 نومبر دی تاریخ تے 8 ہے اڄ منگر دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ گزارش ہے کہ اڄ دنیا ٻالیں دا عالمی ݙینہہ منیندی پئی ہے۔ ٻالیں دا عالمی ݙینہہ اوں ویلے منیندے پن جیڑھے ویلے ایں وقت غزہ دے وچ ہر 30 منٹ دے بعد ہک ٻال شہید تھیندا پئے، یعنی گھنٹے دے وچ ݙو ٻال قتل تھیندے پن۔ اکتوبر 2023 کنوں ہیں وقت تک غزہ دے وچ، فلسطین دے وچ 17,400 ٻال شہید تھی چکے اور ہزاریں دی تعداد وچ ایسے ٻال ہن جنہاں دا کوئی اتا پتہ کائنی، او ڳئے کیݙے ہن۔ ایندے علاوہ معذور زخمی تھیوݨ والے جیڑھے ٻال ہن، انہیں دی تعداد علاوہ ہے۔ ہݨ دنیا پتہ نہیں کیا معیارات رکھدی ہے عالمی ݙینہہ مناوݨ دے۔ کم از کم ایہو ٻالیں دا جیڑھا عالمی ݙینہہ ہوندا پیا، ہݨ اے ٻالیں دا ذکر کرو ہا، ہݨ ایندے بارے سوچو ہا، کوئی جنگ بندی گھن کے آؤ ہا، کوئی پیش رفت تے ہووے ہا اوں سلسلے چ کہ بھئی اے ظلم تھیندا پئے غزہ دے وچ ٻالیں دے اتے، اساں اوندی روک تھام دے واسطے اے کم کر تے آیوں۔ بس دنیا دے اکھیں اچ مٹی سٹݨی ہے، ہک ݙیہاڑ چا بݨاوݨے، اونکوں سئیں منیندے پیوں اساں، باقی فائدہ تھیوے یا نہ تھیوے۔ میں اڄ تھوڑے جیہے تہاکوں فیکٹ اینڈ فگر ݙیساں۔ مطلب ایں گپ شپ دے انداز وچ ویڈیو ہے، کوئی خاص ویڈیو کائنی، لیکن گزارش اے کر رہے ہاں کہ اگر پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے اینکوں سبسکرائب نہیں وے کیتا، تے اینکوں سبسکرائب کر گھنو، ولا میں شروع کریندے پیاں اڄ دی ویڈیو۔ میں کل ہک یوٹیوبر دی ویڈیو ݙیہدا پیا، او آہدا پیا میں بہترین کنٹینٹ بݨینداں، بہترین ویڈیوز تہاکوں ݙینداں، زبردست میݙیاں ڳالھیں ہوندیاں، لیکن میکوں اتنی ریوارڈ نہیں پیا ملدا جتنی میݙا اچھا کنٹینٹ ہوندے۔ ہݨ اگر تساں اپݨے ذہن دے وچ اے طے کر گھنو کہ میں اچھا، میں پیارا، میں ٹھیک، پچھے کامیابی نہیں ملدی۔ میں ایں اصول کوں یکسر مسترد کرینداں کہ تساں اگر اچھا کنٹینٹ، معیاری کنٹینٹ ݙیندے پیو تو اوندا ریوارڈ دیر نال سہی ملدا ضرور ہے۔ سب کنے پہلے اساکوں اپݨے اندروں ایہا میں کڈھݨ دی ضرورت ہے۔ اے جیڑھے ویلے نکل ویسی، پچھے اللہ ہی ہتھ پکڑیندے، اللہ ہی صلہ ݙیوݨ شروع کر ݙیندے۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، سلامت رکھے۔ اسلام دے وچ ݙسایا ڳئے کہ صفائی نصف ایمان ہے۔ سݨیا ہوسے وے، صفائی نصف ایمان ہے۔ تساں گوگل دے اتے آپ ونڄائے، top 10 cleanest countries of the world لکھا ہے۔ ݙکھائے جیڑھے ملکیں the list آندی ہے، اوندے ٹاپ they جیڑھے 10 ملک ہن، اوندے وچ کوئی مسلمان ملک ہے؟ یعنی دنیا دے وچ صاف ستھرے جیڑھے ملک ہن نا، انہیں دی جیڑھے ویلے لسٹ کڈھیسو، پہلے 10 ملکیں دے وچ ہک ہی اسلامی ملک کائنی۔ جبکہ کہیں ٻئے دین اے ڳالھ آکھی ہوئے نہ آکھی ہوئے، ساݙے پیارے اسلام نے اے ڳالھ کیتی ہے ساکوں کہ صفائی جیڑھی ہے نصف ایمان ہے۔ او ڳلی دی صفائی ہووے، او ویڑھے دی صفائی ہووے، اپݨے اندر دی صفائی ہووے، اپݨے لباس طعام دی صفائی ہووے، ہر قسم دی صفائی شمار کرو۔ اگر او کائنی تاں تہاݙا ادھا ایمان گم ہے۔ ہݨ صاف ستھرے ملکیں the list کوں ݙیہدوں، اوندے وچ ساݙا ناں پچا کائنی۔ ہاں، اوندے مقابلے دے وچ جیڑھے ویلے ویندو نا، corrupt countries of the world ݙیہدو، اوندے وچ خیر نال ݙو اسلامی ملک پہلے 10 ملکیں دے وچ آئے کھڑن۔ کرپشن دے وچ اساں آئے کھڑوں، صفائی دے وچ اساں کائنسے۔ ہݨ اسلام آہدے مسلمان او جیندے ہتھ زبان کنے ݙوجھے بندے انسان محفوظ رہن۔ لیکن جیڑھے ویلے دنیا دے محفوظ ملکیں the list کڈھو، اوندے جی ولا اسلامی ملک ہک ہی کائنی، سارے غیر مسلم ہن۔ اچھا، ونڄو ٻی ڳالھ ہے، دیانتدار ملکیں the list کڈھائے، top 10 countries, top honest countries in the world، اوندے وچ ہی تہاکوں اسلامی ملک ہک کائنا نظر آسی۔ اے المیے اور ݙکھ آلی ڳالھ ہے۔ میں کل ہک ویڈیو ݙیہدا پیا ہم، ویڈیو دے وچ ہک نوجوان، ٹک ٹاک the video ہئی، مائک چائی کے لوکیں کنے اسلامی سوال کریندے۔ ہک نوجوان ہے، مچھاں ہن پیاں، بٹن ترئیے قمیض دے کھلے پئن۔ اوندی ٹیپ ٹاپ ݙیکھو نا، لڳدے کہ اے کوئی آئنسٹائن ہے۔ اوں کنے پچھے سی سوال، سوال کیا ہا؟ ساݙے نبی دا ناں کیا ہے؟ او ایݙے ݙیکھے، ایݙے ݙیکھے، کھلݨ پئے ونڄے۔ او ولا متوجہ کرے، ادا میں تیں کنوں کجھ پچھدا کھڑاں، ݙس۔ ایویں سر کھنے جو آہدے صلی اللہ، پتہ نہیں، یاد نہیں پیا آندا۔ اوں آکھے، یار حیرت ہے، تیکوں اپݨے نبی کریم دا ناں نہیں آندا؟ آکھے، یار ابے ݙسیا ہا، میکوں بھلیا کھڑے۔ او بندہ حیران تھی کے ولا پچھدے کہ توں پیدا کت واسطے کیتا ڳئیں، دنیا دے وچ آیا کت واسطے ہیں؟ او آہدے، میکوں پتہ کائنی، توں چا ݙس۔ آہدے، ایویں وے، توں چا ݙس۔ ولا اوں آخر دے وچ سوال کیتے کہ یار تیݙی عمر چوکھی ہے؟ اوں آکھیے، میݙی عمر ہے 17 سال۔ یعنی بلوغت دی دہلیز دے اتے پیر رکھدا پئے، جبکہ اے چیزاں 6 سال، 5 سال، 7 سال دے ٻال کوں آوݨیاں چاہیدیاں۔ افسوس تھیندے، ایندے وچوں اے واضح تھیندے کہ اساں اپݨے مذہب کنے جیڑھا ٻہوں سارا دور ہوں۔ اساں اوکوں صرف سݨدے ہیسے، اوندے اتے عمل پیرا نہیں سے تھیندے۔ اگر اساں الراشی والمرتشی کلاہما فی النار دے اتے عمل کروں یا ایندے مفہوم کوں سمجھ ونڄوں، تے اساݙا کرپٹ کنٹریز they وچ ناں نہ ہویا۔ اگر اساں لفظ اسلام دا معنی و مفہوم صحیح معنی سمجھ گھنوں تے اپنا گھنوں، اساں ڈینجرس کنٹریز they وچ کائناں ہووں ہا۔ اگر اساں صفائی کوں نصف ایمان سمجھ گھنوں، اپنا گھنوں، تاں اساں صاف ستھرے ملکیں دے وچ سارے اسلامی ملک آ ونڄوں، ٻیا کوئی ملک ہووے ہی نہ۔ جبکہ ساݙے حالات ڈھیر سارے پتلے ہن، ڈھیر سارے خراب ہن۔ اچھا، کلھے ٻہہ کریں سوچا ہے کہیں ویلے، میں تہاکوں دعوت ݙیندا پیاں، کلھے ٻہہ کریں سوچݨا کیا ہے؟ کوئی کرائم، کوئی جرم ذہن دے وچ سوچا ہے، بھلی اے جرم، ولا اپݨے آس پاس، اپݨے ملک دے اتے نظر دوڑا ہے کہ کیا اے جرم اساݙے پاسے کائنی تھیا؟ او کہیں وی زمرے دا گناہ ہووے، کوئی گناہ ہووے، کوئی معیوب کم ہووے، کوئی غلط کاری ہووے، جیڑھی اساݙے لوگ نہ پئے کریندے ہوون۔ بھلا کیا تھیندا ہا؟ پہلے جیڑھے انبیاء گزر ڳئن، انہیں انبیاء دے دور دے وچ عذاب نازل تھی ویندا ہا۔ جیڑھے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان ہے کہ انہیں ساݙے واسطے چھٹی کیتی ہے کہ سئیں میݙی امت کنے قیامت والے ݙیہاڑے حق حساب گھنائے، انہیں کوں دنیا دے اتے پچھ گچھ نہ کرائے، کوئی عذاب شذاب نازل نہ کرائے۔ اے چھٹی حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم گھن ڳئن ساݙے واسطے۔ تاں کر کے اساں یوم محشر والے ݙیہاڑے ڄل جواب ݙیسوں۔ حالی تاں کھلی چھٹی ملی ہوئی ہے، ہیں واسطے اساں نہ ݙردوں، نہ اساں گریز کریندوں۔ اساݙے جو من اچ آندے اساں او کریندے پیوں۔ اور جیڑھے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ساکوں اے جیڑھی ڈھل گھن ݙتی ہے، اے جیڑھی چھٹی گھن ݙتی ہسی، تے اوں چھٹی دی وجہ نال ساݙے اتے پردہ پیا ودے، اساں انسانیں دی شکل اچ ہی ودوں، اساں کھاندے پیندے ہی ودوں، اساکوں رزق روٹی وی ملدا پئے، کݙہیں بکھے نہیں سے ستے۔ ساکوں ہوں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ناں نہ آوے تے پچھے ہے جیوݨ تے افسوس۔ اینجھی زندگی کنوں موت ٹھیک ہے۔ او جیویں شعر ہے کہ زندگی آمد برائے بندگی، زندگی بے بندگی شرمندگی۔ اگر اساں اسلام دے اتے عمل پیرا نہیں سے تھیندے، اسلام دے متعلق اپݨیاں زندگیاں نہیں سے گزریندے، اساں کہیں جرم کوں جرم نہیں سے سمجھیندے، غلط کوں غلط نہیں سے سمجھیندے، تے ولا اڳوں دا پچھے اینجھی زندگی جیڑھی ہے، واقعی شرمندگی والی ڳالھ ہے۔ اے چھٹی ہے، اے لمحات ہن، اے جیڑھے ساکوں اڄ میسر ہن زندگی دی شکل دے وچ۔ جیڑھے ویلے اے مک ڳئے، عمل کرݨ دا سلسلہ تھی ویسی منقطع۔ پچھے اے وی ساکوں ݙسایا ڳئے کہ انسان آکھسی، میں ایویں چار پہر ڳیا ہاں دنیا دے اتے، چار پہر یا زیادہ کنے زیادہ اٹھ پہر ڳیا ہاں۔ اونکوں ایہو تلا اے ٹائم لڳسی، چاہے 100 سال اس دنیا دے اتے گزار تے ڳیا ہوسی۔ ولا سب کنے وݙی خواہش ہوں ویلے او انسان دے ذہن وچ کیا ہوسی؟ کاش میکوں ہک دفعہ ولا دنیا تے بھیڄا ونڄے، میں کوئی اچھا کم کر کریں اتھاں ول آواں۔ لیکن او چانس اساکوں دستیاب کائنا ہوسی۔ اللہ اساݙے حال تے رحم کرے، ساکوں صراط مستقیم تے چلاوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ملسوں ٻی ویڈیو نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔